وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما. لیکن نور انواع خبائص ذکر کی دا خبائص تھی اس زمانے دا عیسیٰ علیہ السلام کی اوپدی کے زمانہ بدل شو جو جن دا پل قسم کفر دے نہ بے کفر میں دوبارہ سے کرے اور سبب دا نور کفریات دے نور کفریات سری و قول ملا مریم وسان نظیمان تڑل دلی پو مریم بانے پا داما غٹا دیش پار سم خسلو دس ظالمانی اس کو مریم تا اللہ ترازوی اور کدی پہ بہتان تڑل دا زنا کر رہے وقالی میں نا قتل المسیح عیسی ابن مریم رسول اللہ بندہ درو پہنا دے منگا وجر دے مسیح عیسی ابن مریم ولسم حسرت سے قولے غرم قویل قدم الانبیاء ددونے اور قدم عیسیٰ دلید بلے چھ قتل عیسیٰ نے نرکڑ بالکل درو ہوئے قولہم صرف دعوت ہے منگا قتل کرے مسیح عیسیٰ مریم اللہ فرمائی ہا عیسیٰ چاہت رسول اللہ علیہ وسلم کیوں تو رسول اللہ نے اللہ سے تعارف دفاع رہے کہ بل مسیح نے آدم دتا بل عیسیٰ نے ہماری آدم آنے جگم رسول دے رہا تھا بلے کہ رد کو پائے ہدیان مانے کہ رسول اللہ رہے وہ نصارا مانے کہ ابن اللہ نے رہے بھائے دیکھا مختار قتل کر لا کی وینا پر من قتل کرے وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم رد کی اللہ تعالیٰ علیہ بڑے قول نئے قتل کرے دے عیسیٰ لرا سیونے پان سے تخیجو لرے بعض جد پہ یہود کی دا دعوہ کرم در سے قتل کرے اکثر پہ کی دا دعوہ کرے دعوہ عیسیٰ نے دامنے لیوا چنہ نہ پانسا تیس ہوئی جو لے بادشاہ تک ظالم یہودی دیو تر بوٹون اور پرشدہ عیسیٰ علیہ السلام اور دس سال دن خلاف کی تورات نہ مانی تدم کافر ہوئی ملک انتشار پیدا کی رپورٹ پہ ہو گئی ابا لگے بس عیسیٰ علیہ السلام اور مرگنے والے گرفتار ہوئے مقدمے بھی چلو لگ رہا انگریزان قانون مقدمے چلے کر مقدمے بھی چلو لاگئی وہ دروغ مواد پیدا کر پیدا کر آخر کی بادشاہ فیصلہ ہو گئے بس دے پانسی کے دلی پر تاریخ نسواراؤں کی نکلی انجیل یوحنا عمر قط کے جب بادشاہ دوسرا نہ بولا خود یہود نے یہ رید ہو گئی نوگمیوں کو دام کو پان سہمانی سلیب سے اوکھے جاؤ تیو سربیا منی چاو سلیب سے اوکھے جاؤ پان سی کم مر شو گیا راکس کرے شو کم کسی چیز ذکر کری آپ کے رشتہ ہی سڑے بوئی دیر سخت شکرا والا دن دشیا وانتا نے جڑا کسی جوڑی کری نیر خیجو لے اللہ نیر خیجو لے پان سہ ستر ہو گئے کسی میں جوڑی کری ماں سو لگو وہاں ندی پان سے تخیجو لے رہے تو سچل شیر آخر سچل خوشتا کا سچل خوشتا ولیکن شبہ لہم لیکن کی اس بات آئی جمع کی نفیشی لیکن قتلو و سلبو من شبہ لہم لیکن دی وجل رہے پان سکڑے آسوک شدی تو پیشتے بان چولے شیوا ہم شبہ مان پاغا بانے کے رشو شکل دے عیسیٰ علیہ السلام جدید پار صرف بنی حقیقت کے نام القی علیہ شبہ عیسیٰ شکل دے عیسیٰ علیہ السلام دا آج اوڑ شو دیش دنور علیہ نمبر پر امداد ناس دودان پکے ہو پر ایک ویر تو قول علیہ یو کیوئی
د عیسی علیہ السلام مرګرو کې او تن ناب شکل وانی شو او دې جنت ته ورسه باری دې پری پولیس کې او تن ناب شکل وانی شو بیا کو کو ناغه اون تک نه ماغه اپنے پانسی کو ورستی چې بیا حساب کتاب کوله کې څنګه مرګره شه چې دې موږ پانسی ګنځنګا شه چې څنګه موږ پانسی ګنې حساب شه پشتبا کی پریوت نو شو بیا بلا مانا دارا ولیکن شو بیا دا ہم لیکن فریبا نے اشتبا جو دے شئی ران لام پا مانا دارا دی اقبال ہے کہ ازنو یہودیان کر یہودیانو فریبا نے اشتبا جو دے دروغ اور دے وَإِنَّ الَّذِينَ اَخْتَرَفُوا فِي لَفِي شَكِّم مِنْهُ مَا لَهُمْ بِهِ مِنْ الْمَنِ الْاتِّبَعَلًا یقیناً کسان چ اختلاف کرے پوار رہی سا کے خام خا فشکری داغان جس مانے سے اختلاف کرے اختلاف روان فشکی گا نہ اختلاف کرے پوار رہی سا کے سو کی نبی مانی ابن اللہ مانی اصو کی ولد زناوی دیم فشکری داغ دا قتل نہ من ہو دن یقیناً نشیل ہے زدان شویر نش دلیل را پدے بانے حس دلیل علم مانی یقینی دلیل نشی ثابت دو لے ماں سے عادت ثابت آرے دو گماننا دا اس اسلام ان قطعر ذکر اتباع ازن علم ہونے لیکن یہ تبیون اتباع ازن دیروان نی پدے کہ صرف گمان پسیر زدہ گمان مروس رد کئی مکی والا قول رد کاؤں اس گمان وما قتلوه یقینا نرے قتل کرے دی عیسیٰ علیہ السلام نران ہو زمیر عیسیٰ ترائے یقینا سمانا پتا چال کی چیدی یقین کو جرا عیسیٰ علیہ السلام نے متیقنین بینہ عیسیٰ دی جو عجم یقین نو جرا عیسیٰ اشتباہ یا ما قتل و دین نے وجنا عیسیٰ علیہ السلام لرام ویم زتا سارا قول یقینی قال اللہ هذا قول یقین سوال دا لے چھ قتل کرے نرے پانسی کرے نرے سچر شو بر رفعہم اللہ علیہم مرزا غلام احمد بھی اپو کشمیر کے خق کرے تو یاد تھا دروغ ہے اللہ وینا بلکہ اللہ کو تکڑے رہا بدان طرف تھا جہاد سرے برے اجت کرے گا رافی گئے لے بچے سے اندھیری اوپر تکوم نے دن دوی پور پیک بری بانے خلق اعتراضات گئی بعض اعتراضات کی سنگے برا پور تک برا پو خلاش کرے پائے گی وہ ہوا نشتہ کا نسڑے کو کسی نہیں بنتی اباد درو منتقان ہوئے چھ برا طبقہ نار دا طبقہ نار کم دا خدا نے تو طبقہ نار چھ ہوا پہ کی نشتہ کر پدی بان سنگا اور پورے ون دے اللہ تعالیٰ زور اور دا کار کولے چھ ستاو جازو نے یقینی اس کا سکتار یقینی تا اللہ بندہ نہیں چھتے ہیں مسلمانان خضر گئے کل دا شبہ ورائش کی خلق پہ کہے جی ولی عیسیٰ چلے دا زمان دا نبی نو چد سو زمان نبی نو خیج ورین اللہ علی خیج و حکیما اللہ تعالی حکمتون و عالی رئے چاس رئے و کار کی چاس رب زمان نبی ہو میراج کی برا عشب ہو رکھے جاؤ گا وَإِمِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَ النَّبِيِّ قَبْلَ مَوْتِهِ وَيَكُونُ يَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا دام دلیل پائے پیشوی جاج بندے نشتہ اس سوک دا کتابیان و نام مگر خام قائمان بروڑی پیس علیہ السلام مقی دا مقدا و نام تمہارا چاہلی کتاب نمارا غدی چکم پاو خط کی موجودی بعد نزولی ہی قتادہ ابن زید وغیرہ ٹول داو
اگلا مر رہے کلبا کل چرا کھجی گی با اوکے چکم کتاب آئے نہیں آئے گا بیمان روڑی سب چندر ہو گیا فاقت رہی گا دیو بیمان روڑی قبل الموت زمین میں عیسیٰ علیہ السلام ترائی راست کو تفسیر دے اور ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث عمدہ ہے چل اللہ تعالیٰ عیسیٰ علیہ السلام کو تکرے را کزئی وے کل شرا کزئی دا خلق با ایمان روڑی اور دایا پہ وے اگر جایت کے نور تفسیر نمشتا چاہ ہوں میں لے پارے کتاب بھی نہیں سہو کتابی مگر ایمان روڑی پہ عیسیٰ موقع دا مرک پلنا پتی سن قدم کی پابن ایمان روڑی پاپن تب لے کر سو کوئی ایمان روڑی پڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری بانے مکہ دا مک دا غنا دا بائی بانی لے دا ربط نیش دا ہے دا قیامت پر البان دا عیسیٰ شیف ودی باندے گوائی ورکو ان کے مخالف دا تمہید دے سورت مائدہ تا سورہ مائدہ کی پر سورت آشادن ذکر کی گئے دا قیامت پر وکنتو علیہم شہیدم ماتم تو فیہم یو سر شپار سے آتی فبظلم من الذین ہادوا حرمنا علیہم طیبات احلت لهم وبصد من سبیل اللہ کثیرا دیتمنگا اصطلاح کی اعاد بعد احد یو شیئ مخ تیر شی کنے لگ زور غندگی شی ناٹک بیا واپس کول پکائے بے بے مکھ تیرا کڑے ذکر کرو بے سببیا مینس کے ڈیرا پاتے ہو اب بھی واپس روڑا بیا اسباب و قبائص ذکر گئی بس سبب دڑے رو ظلم نو دنی یہودیان دا طرف نام نورم دی بڑے و ظلم نو دیر کری کر حرمنا علیہم طیبات محلت دام سبب دوست حرام کم گا پری با نعمت دار نعمتنا چا حلال کرشو دی لرمخ کے ایم ست تحریب بغی ہوئی آن صورت انعام کشتا وعلی اللذین آدو حرمنا کل لذی ذکر ومن البقر والغنم حرمنا علیہم شحومہما دائی اصل غسل بی خیاد صلی دغت طیبات کی اللہ پہ حرام کے بڑی طیبات نہ مرادار اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم پر زمانے کی فدیبا نے حکومتوں حرام کر فدیبا نے نبوت حرام کر اور مسلم بن بند سلت کے اختش پر خنور اسباب مسرورا وبصد من سبیل اللہ کثیرا سب دمن کو دلید اللہ دلار نڈیر خلق دے روس گڑ شدہ کو زمانت نزول قرآن کو درش کر قرآن نازر سے دی خلق تئی قرآن نہ مزہ بلوا سے مروا سندری سدن حال لارے سے من شی سدنا وہ سم دے دیا سد گئی پریوار گئی واضح ماں مالنا سبل بات لو پڑ زری مالونا دخل کو بنا رہا ہوں نزول قرآن کو وقت کی گئی اور تردید پورے ٹول قبائل چشمار کی مکھ وہ لسن بین خوب ظلم نہ سلس بسر دے مین الس اخ دے شلم واک لہمی یو اشتم یو اشتری قبائل سے بیان کر ہاں پری کی دار اس پری دار بے بےنے چکم شروع دی چاہے تھا اسباب ہوئی دا اسباب سے بیمان سیم نہ دیکھا مار کی تقریباً دولس داش بن دا دولس اسباب کے اندر تحریم ابھی قبائم کی دولس بات تحریم نو تیار کرے من دیکھا فران لڑا زدینہ داد کرنا زدینہ سمان تقسیم سے بھی اشارہ ہو دیو جنو بشارت ضرور کی بل قسم تھا لیکن راسخون فی العلم منہم لیکن آکسان چپاخری پہلم کے ددین علیم
خسڑیم بگشتا راسخ ہوا غتا چا پا شباد بسینتا متشابیت بسینتا کلک معاہد ایمان لرم کی جیمان لری پائے کتاب چنا جسی رتا تو پائے چنا جسی سان مخیم در رسوخ دیلم دو جنا قرآن منی اخکنی کتابنا منی والمقیمین الصلاة والمعطون الزکاة والمؤمنون باللہ والیوم الآخر عبارت پر رفع سرعان و حالت رفی راسکون موتون امیز کے المقیمین آلت نسبی گرہ دیتا نصبی بل اختصاص دیتا اہمیت دو جی خاص کو مذہب پتاریخ سر پابندی کو ان کی نماز تو خود رجیبہ کار دلے دارینا اور دون کی دو زکاة ایمان لن کی پل اللہ پر روستن ہے ایمان لن تر اقامت و صلاح سیتا و زکاة نمو سو ذکر کر ولی مرادہ لے چی دی ایمان شرعی حاصل کر پس نزول قرآن اور ایمان ددی زیادی کے دو پس ددی اعمال نہ موجود دے گا اولائک سنوتیہم مجر نظیمہ دردی صفات بیان کر زرد سنو تیوی سنگ تاکید قریب دبار زرد من بلی تاجر ایسی مرکو اللہ من الشیطان الرجیم انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا آخر سورة سورة اور پائے گئے درے بابو نم اول باب کے زجرنا قبائق دا منافقین دوہم کے قبائق اور زورنے میں دا کتابیان عوامہ کے بیان سے اور پائے کے بعد اسباب دا پار دا تحریم الطیبات لیکن دا اصل جواب ادائی دا سوال ابھی اور ضدی نادی سوال کرو جو قرآن پہ زیول نہ راضی ہم اقصد داو چستا وحی دا مخکنو انبیاء دا وحی نہ خلاف دا دی آیت کو صلی اللہ علیہ وسلم تحقیق کی جواب ہو گئی اور ثابتی چی وحی دا آخری نبی دا دا مخکنو انبیاء علیہ السلام پشان تے دا بالکل مشابہت تے اوجر تشبیح لاغی دوری یو خدام دکم چیدی تپوس کرو وحی دمخکنو انبیاؤہم لگا لگا راتلا وقت پا وقت تو لوحی پیوزن نظر آمد دارنگی دبی نبی دا وحی چی قرآن کریم لے داہم لگ لگ راغلے ہاں دا سید چی تورات طول بیوز اللہ غلے خود تورات نا علاوان نور وحی دا موسیٰ علیہ السلام ہم لگ لگ ویا اور اسو کلم اللہ موسیٰ تکریمہ سر ذکر دی داہو یو تشبیح دویمہ تشبیح زیادہ جو وحی دا آخری نبی دا مخکنو انبیاء سرا وہ مقصد کی شریک رہا یو شاندہ بالکل مقصد دا وحی دا تیرشو انبیاء علیہ السلام سرے اگر بیان دا توحید و غد دے پو مشرکین داغی دا وحی ابتدا ہم دا دے نشوے دا سید دا نبی وحی ہم دا ابتدا دا توحید نشوے رہا عورت کی پٹولم شکار دام و سجی تشبیر پدے آیت کی
اور دا مقصدی جواب دے یہودیان تھا. ودی مقصد بانی امام بخاری چاچ رستے اول باب خیر باب بد الواحی اور دایت کریمے پر ذکر کرے. التشارجی نے حدیث مختلف توجیحات کی شرایت پر کیوں لے راوڑے سوکو ایسی تبرک لے راوڑے تبرک تبارک نور آئے تو نہ ممکن نہ دا راوڑے زدے پارا امام بخاری باب بدء الوحی کے یوسو امور ثابت ہے یودار چیز وحی ابتدا سنگا ٹک خدا کیفیت ثابت ہے دویم دا دا وحی مبدس شیر ہے وحی دا انبیاء علیہ السلام دا سن شور ہوتا کمی مسئلے نہ شور ہوتا دا آیت دیر بار راوڑے نے کہ وحی دا انبیاء علیہ السلام شروع دا توحید نہ و دا رد شرک نہ خدا غیر دا وجنا ولنے حدیث پائے کہ نہ ملا مال بھی نیات روڑی عدد مقصود دا حدیث دے توحید اخلاص دیو جن شارحین دی کہ باس کی چن ملا مال بھی نیات دے باس سب سے مناسبت تے انگا بنگا جنگئی پائے گی وطائیں مقصد دیتا نا نیت ہوئی توحید و اخلاص تھا اصطلاح شریعت کی دے ثابتی وحی دا انبیاء علیہ السلام دا توحید و دا اخلاص نے شروع دا و دا رد دا مشرکین ہونا دی آیت کی مدر زدہ مطلب ہے نقطہ دے ادار سے دا دویم وحی ولی دویم تشبیہ ولی مقصد دا ذکر اللہ دے کی تشبیہ شروع کی دا نوح علیہ السلام اور دلو رام بیاؤں نے چلانا روز کری دادم علیہ السلام نے بکینا لی داوری دادم علیہ السلام نے ترنوح علیہ السلام پورے وحی رات دے سفر و احکام و نظام خودر کے دا وہ توحید بدا سے تر سرچ پا مشرکان و رد کی توحید و پکی وہ پدا سے تری سرچ پا مشرکان و رد کی دا دنو حضر السلام دا وقت نشورو دے گا بیادی آیت کی تخصیص اکڑے دا ابراہیم علیہ السلام خدا نظر اس انبیاء علیہ السلام اولی دویم جگڑا دے یہودیان صرف ملت ابراہیمی کے واقع اگر یہ مونگ پا ملت ابراہیم علیہ السلام ہی اللہ ثابتی ابراہیم علیہ السلام ملت اغاہم وحید توحید و رد و مشرکان خدا اولادم ٹول پر طریقہ ہو عیسیٰ علیہ السلام ذکر پکی پمینس کی راوڑی اگر سے آپ عرس کرے دیکھیں مقصد دے رد پہود و بنسارا پہود و رداری سے عیسیٰ علیہ السلام پر رسولان کی شمار ہے اپن سارا رد دارے سے عیسیٰ تے ابن اللہ مو آئے رسول و تو آئے دیو آیت کی دور مقاصد دی فرمائی یقیناً وحی کڑی رمونگ تا تھا پشاند آئے چھ وحی کڑی رمونگ نوح علیہ السلام انور انبیاء و صدان رسطو ہوں ساواہی بسائی پشاند تے لگن تشبید آشوان اوہ کڑے مونگ ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام اولاد داغتا اور عیسیٰ علیہ السلام ایوب علیہ السلام یونس علیہ السلام ہارون علیہ السلام سلیمان علیہ السلام تام عیسیٰ اسبات یعقوب کے داخل لے تفصیص بار تعمیم کرے ہم مسئلے بار چمکمہ ہوئے ایوب علیہ السلام چرے پتر بران دبل اسرائیل کے رے ہم دے ابراہیم علیہ السلام پر نسل کے رے بار صورت ایوب علیہ السلام دا ہم دزیز اولاد نہ ہو
سلیمان علیہ السلام خدای امداد اور کرم نہ داؤد علیہ السلام نہ زبور کتاب زد وحی ذکر کا بدری قدر زبور سمانا زدپ کتاب کی احکام نہ ہوا احکام رد و مشرکان بک نہ ہوا تورات کیوں کہ زد کتاب کی صرف مواعظ تذکیرات ہوئی جو خلق علی توحید طرف توجہ کی مدا فضیلت کی زبور ذکر کر سدا نویری شی سے زدت فضیلت کو بادشاہ ہے مانے تو کتاب مانے ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما دام تصدب ما قبل منصوب دے بنظر حافظ واوحینا الی رسل وحی کرے ہم دیر رسولان ہوتا یقیناً بیان کرے منگرائی حالات پتاوا نے ذری صورت نامہ کے آسری لگے سورت اعراف کے بغورے سورت ہود کے سورہ شعراء کے ہود علیہ السلام صالح علیہ السلام لوت علیہ السلام شعیب علیہ السلام کا یہ ذکر ہے تو نہ کہا جی تم اللہ وحی کرے دا وحی کرے ہم گا نور رسولان تچنے جی بیان کرے ہم گا یہ پتا وانے دسرہ میں داری حالات تاتا رو بیان کری نہیں نمونے تاتا نہیں بیان کری دا دلیل بری بار نہیں چھے نبی صلی اللہ علیہ وسلم علم کلی نو لم نقص مارے کا حدیث کرائی سے حدیث کی ویلی سے اور لاکھ سلی کی ذرا پیغمبران آ حدیث مخم ویلو سندن صحیح نہ رہے قرآن ویلی منگلی بیان کریا کا صحیح شی نبیا تعارف نہ راضی قص ویلی کی تفصیلی بیان کا نبی صلی اللہ علیہ وسلم دائی تفصیلی بیان نہ نمونہ ہوں تو نہیں آج سیکھا اور خبر کرے اللہ موسیٰ علیہ السلام سرا خبر گول دا جملے سے لڑاوڑا دا پائی بانے رد دے گا نا ٹھیک در دو منم چھ تورات میں پیو دلوار کرے دے لیکن نور وحی اللہ موسیٰ علیہ السلام سرا کل کل کرے دا خبر یو سر کل کل گری گا یو زلے اکرین بیائے اکرین بیائے اکرین کلام دا اللہ صفت دے رسولا مبشرین و منذرین للہ یکون للناس علی اللہ حجت بعد رسول وکان اللہ عزیزا حکیما دو ساتف نے بدل لے دمک کی ٹول رسول نہ بدل کر دا تیرشی رسولان سے بیان سل داسو رسولان زیر اور کون کی اور یار اور کون کی دید چل رہا کڑے اور پٹکڑے نا بیان کرے بدو طریقوں للہ سرو ذکر و حکمت احسال رسول دا رسولان اللہ تعالیٰ سد پار رانی گئی دئی سفید دادی دا پارا ایسے نہیں خلق لرا پا اللہ تعالیٰ وانے سبحان کا ولن رسول ذرا لے گلو رسولان نام حجت دلیل درد دن ہوئی حجت مانے تمام کی ذکر کرے دلیل خصوص بلنا نش پیش کو لے کہ رسول نہ لے گئے نہ بہرا لے گئے ہاں تم رہے چھ بہانا رہا حدیث کی راضی عذر خشرے اللہ تعالی جرے آغت عذر دیر قبولی تھا لیکن عذر فضان مانے سے چاہ نپلی دی بہانا
دیو بان کرے اللہ رسول نے را لے گلے سد بہان وکڑے سورۃ طہٰ اور سدور دے شاد کی ولو انا اهلکناهم بعذاب قبل لقالوا ربنا لولا ارسلتنا رسولا فنتبع آیاتک من قبل ان نذل ونخزا کم ہلاکڑے دی بیوزا مخی در قرآن راتلنا جی خلق ما بہان کرے یا رب آتا منت رسول ولی نرالے گا دس آیت سورۃ قصص وہ سر خیال کی مراجی آگے دوئی تفصیل العذر حضرت دیوی گورے عذر پاتے نہیں شخان اور دے اللہ تعالیٰ زور اور حکمتن والا رہیم اللہ عزیز دے غالب دے دے رسولان لے زور اور کڑے غلبے اور کڑے دا ہم مصیبتن کے پراغلی سوک نجی من لیشی و سوک قتل شیری دا پا حکمت دے اللہ لیکن اللہ یشد بما انزل الیک انزلہ بعلمہ والملائکہ یشدون وکفا باللہ شہیدا لیکن بس اس دے ابتدا سر ہو لگا دمخ کی قواعد ہوں معلوم تھا چدا یہودیان ستار سالت نہ منی بتاؤ لے کے رکھا دیز کا سوال نہ کہ اعتراض نہ کہیں منگل جواب نہ اور کر لیکن نمخ کی دا تقدیر دے ہاؤ لا داخل کی مان پتا نہ گری رزد ہے نا دوجی لیکن اللہ تعالیٰ ہمانی طاقت لیکن اللہ شہادت گئی پائے کتاب جنازر کرے جاتا تھا شہادت دمرا سے حقانیت درے کتاب آپ قرآن کی زیب الحم لے خبر را کرے مکنوں کتابوں کی خبر را کرے دتری شہادت کیا صفت دار پری کتاب کی نازر کر اللہ تلا دل رب علم فل سلام بے علم ہی او مانا دید ملاوست دا کتاب دا اللہ تعالی علم بانی مطلب استعم دا سی نظم دے بکی دا سی ناشنا فساد بلاغت دے بکیم شاد علم دا اللہ مطابق زم علم ہوتا پورا نہ رسی پورا دویں منظر بے دفاع لحالیت دا اللہ نازر کری دا کتاب تا تا ولی بسو دا علم دا دی چھتا دا یا حلوین تزی حق دا بیتا دویں دا دے نازر کری اللہ تعالی دا کتاب بے علمی سر دا علم دا اللہ تعالی نا درے پا حفاظت باندے ایم آئے حفاظت دے شاہر اللہ رے محفوظ تا درے اور ملائکم شہادت کی بصدق درے کتاب تول ملائک مراد دیا ہاں ملائک چید جبریل علیہ السلام صرف وحی کی مرگری ہوتا ہے وحی چی سوک روڑی پورا دے اللہ تعالیٰ گواہی کا ان کے کملائک نے کہیں نہ لکھی بس اللہ پورا دے ان الذین کفروا صدوا عن سبیل اللہ قد ضلوا ضلالا بعیدا آخر دے باب کی اسام منکرین تزجر اور تخویف یقیناً کسان